گەورەی و سوودەکانی سورەتی قل هو اللە احد. قل هو اللە احد 112 هەمین سورەتی قورئانی پیرۆزە، چوار ئایەتە، پانزە کەلیمەیە، 47 پیتە. ابن ڕەجەبی حەنبەلی ئەفەرمێ مەککیە، ئیمامی سویتی دەفەرمێ مەدەنیە، قەولی ئەوسەد ئەوەیە کە لە هەردووکیان ڕاستن. زانایان زیاد لە 20 ناویان تۆمار کردووە بۆ نیشاندانی گەورەیی و ڕێزی ئەم سورەتە. دیارترینیان قل هو اللە احدە، پاشان ئیخلاسە، تەوحیدە، سورەتی نەجاتە، سورەتی تەجریدە، تەفریدە، سورەتی الجەمالە، سورەتی المەعریفەیە، المقەشقیشەیە، الولایەیە، النیسبەیە، المعوذەیە، الصەمەدە، الاساسە، سورەتی المذکرەیە، النورە، ئیمانە، سورەتی ئەمانە، سورەتی مەحضەرە، سورەتی معوذەیە و تا دوایی. هۆکاری دابەزینی ئەم سورەتە پیرۆزە ئەوە بوو وەکو ئوبەی کوڕی کەعب ئەفەرموێ موشریکەکان وتیان انسب لنا ربک ئەتۆ خوای خۆت خوای خۆت بە ئێمە بناسێنە چ کارەیە چۆناهیە خوای گەورە و میهرەبانی سورەتی قل هو اللە احدی دابەزاند بۆ ناسینی خۆی بە بەندەکانی. سورەتی قل هو اللە احد هاوشێوەی سێیەکی قورئانە. پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم فەرمی یعجز احدکم ان ان یقرأ كل لیلە ثلث القرآن بۆ هێندە بێ یەکێ لە ئێوە نە بێتوانایە ناتوانێت شەوی یەک لەسەر سێ قورئان بخوێنێ. وتیان جا ئاخر یەک لەسەر سێ زۆرە ئەی پێغەمبەری خوا. فەرمی قل هو اللە احد بخوێنێ والذی نفسی بیده سوێن بۆی گیانی منی بەدەستە انها لتعدل ثلث القرآن هاوشێوەی 10 جوزء قورئانە هاوشێوەی سێیەکی قورئانە. من قرأ قل هو الله احد فقد قرأ ثلث القرآن هەر کەسێ قل هو الله احدی خوێن ئەوە یەک لەسەر سێی قورئانی خوێندووە. لە ڕوایەتێکی ترا فەرمی ان اللە جزأ القرآن ثلاثة اجزاء فجعل قل هو اللە احد جزءا من هذه الاجزاء لە ڕوایەتەکەی مسلمە خوای گەورە قورئانی کردووەتە سێ بەشەوە 10 جزء 20 جزء 30 جزء 10 جزئی ڕێکی ئەفەرمێ قل هو اللە احد. لە ڕوایەتێکی ترا فەرمی احشدوا حتى اقرأ عليكم ثلث القرآن کۆ ببنەوە با سێیەکی قورئانتان بۆ بخوێنم. هەمووی کۆبوونەوە دڵنیا بوون لەوەی کە زۆری پێ دەچێ سێیەکی قورئان. قل هو اللە احدی خوێند و بێدەنگ بوو. فەرمی بەلاتانەوە کەمە؟ وتیان ئەی کەم نییە؟ فەرمی الا انها تعادل ثلث القرآن ئەو قل وەڵای من خوێندم هاوشێوەی دەست و قورئانە. لە چیا هاوشێوەیە؟ هەندێک گوتوێتی ئەرەوڵا وەکو خۆی وایە برا بیخوێنی پاداشی جەزء دەسەکەی ئیترم لاولای بۆچی؟ هەندێکی تر وتویانە ئیحتیمالە لەبەرئەوەی قورئان بەشێکی ئەحکامە بەشێکی هەڕەشە و مژدەیە بەشێکی تەوحیدە ئیحتیمالە قول وەڵا مەبەستی ئەوە بێ کە وەکو وایە هەر دە بەشەکەت خوێندبێ لە تەوحیدە. هەندێکی تر بۆچوونیان وابوو وتویان ئیحتیمالە بۆ کەسانە بێ کە قورئان نازانن یان قورئانیان لەسەر زمان قورسە هەر قل هو اللە احد بخوێنن. هەندێکی تر وتویانە وەڵاهی نازانین چۆنە بەڵام ئەسڵ ئەوەیە قسەکەی پێغەمبەر وەکو خۆی وەرگرین علیه الصلاة والسلام. خوێندنی ئەم سورەتە و خزمەتکردنی و لە دەوری دەورکردنەوەی نیشانەی ئیمانە. پێغەمبەر علیه الصلاة والسلام گوێی لە سەحابیەک بوو سورەتی قل هو اللە احد یەخوێن. کە تەواو بوو فەرمووی، هذا عبد آمن بربه، ئا ئەمە ئیمانی تەواوی بە خوا هەیە، کەواتە نەک موسڵمانە، برگرە ئیماندارە.